اسين بار بار دنيا جي آڏو سنڌ جو ڪيس دهرائيندا رهيا آهيون ۽ اسان کي يقين آهي ته هاڻي سنڌي قوم جي طاقت سان دنيا کي پاڻ ڏانهن متوجه ڪنداسين ۽ جيئن سنڌ قومي محاذ اعلان ٿو ڪري، خصوصاً هتي سڄي سنڌ اڄ ويٺي آهي ته اسين پنهنجن ادارن کي ڪمپليٽ ڪري سڄي سنڌ جو رابطا مهم جو دورو ڪنداسين، جنهن ۾ ضلعي ڪانگريسون، احتجاج، جلسا جلوس، جنهن ۾ آڪاش ملاح جي آزادي ۽ سنڌ سان ٿيندڙ ناانصافي جي خلاف پنهنجي هلچل جو آغاز ڪنداسين ۽ هن سال جي آخر ۾ ٻيو آزادي مارچ هوندو جيڪو دنيا جون اکيون ۽ ڪن کولي ڇڏيندو، دنيا کي ٻڌائيندو ته هي سيد جا سپاهي، هي سنڌ جا عاشق چون ٿا ته هي پاڪستان دوکي جي ديوار.